कारी मोहम्मद शाकिर कासमी बर्दवान जामिया इस्लामिया मदीनतुल उलूम बर्दवान मगरबी बंगाल, जो वहाँ उस्ताद शोबे तजवीद व क़राअत थे। मेरी उनसे गुजारिश। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أعوذ بالله मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल लज़ीना फ़र्रक़ू दीनहुम व कानू शियअन लस्त मिनहुम फ़ी शै'इन। इन्नमा अम्रुहुम इलल्लाह। इन्नमा من جاء بالحسنة فله عشر أمثالها ومن فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. دينا قيما ملة إبراهيم
إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. وبذلك أمرت وأنا أول المسلمين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. وبذلك أمرت وأنا أول المسلمين. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد. إنه هو يبدئ ويعيد. وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود. وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد
المحفوظ صدق الله العظيم